تو آہاں استعمال بکاں۔ شرپداراں، اے مجلس ءَ ما ہمے واسطہ کمو وش و شادمانی ہم کنیں، حالانکہ غم و تکلیف ءِ حالات ایں، بلے پدا بھی انسان ءَ سرور ہم ضرورت ایں، انسان ءَ شادمانی ضرورت ایں۔ تو مئے شرپداریں پروڈیوسر ءَ اعجاز احمد ءَ یک خوبصورتیں سوتے ہم تیار کتا، سوت ءِ گوشدارگ ءَ پد پدا مجلس ءَ دیما بریں۔ بیا بیا او کہیرے شانتل من تئی شے منی تو آنو۔ بیا بیا او کہیرے شانتل من تئی شے منی تو آنو۔ من تئی شے منی تو آنو۔ درداں تئی منا دور برتا، ما پر تو کاگدے گون کرتا۔ درداں تئی منا دور برتا، ما پر تو کاگدے گون کرتا۔ بیا بیا او کہیرے شانتل من تئی شے منی تو آن۔ بیا بیا او کہیرے شانتل من تئی شے منی تو آنل۔ گوار کو دائما ساچانے آنل بیا پتو قربانے۔ گوار کو دائما ساچانے آنل بیا پتو قربانے۔ بیا بیا او کہیرے شانتل من تئی شے منی تو آنے۔ بیا بیا او کہیرے شانتل من تئی شے منی تو آنل۔ شاعر تئی رفیق سیاہ پادیں، گوں تئی دوستیا بربادیں۔ شاعر تئی رفیق سیاہ پادیں، گوں تئی دوستیا بربادیں۔ بیا بیا او کہیرے شانتل من تئی شے منی تو آنے۔ بیا بیا او کہیرے شانتل من تئی شے منی۔ جی شرپداراں، باز براہدار وشیں سوتے شما اشکت و مجلس مئے موضوع سرحال کنی، بلوچستان ءِ تکلیف و پریشانی باز آں۔ و ما ہمیشانی سرا بحث و تران کنگا ایں کہ بھئی انٹرنیشنل ادارہ بواں یا ہر کس میر و معتبر بواں، پرچہ کہ مستریں مذہب یا مستریں طاقت یا قدرت ءِ نیمگا ہمیش کہ انسان ءِ مخلوق ءِ خدمت ایں۔ تو مخلوق مروچی بزگیں بلوچستان ءِ مہلوک، تو آئی ءِ ہزمتاں ما چے وڑا کت کنیں؟ ہر وڑیں سپورٹ بوت کن، سروٹ مالی سپورٹ بوت کن، اخلاقی سپورٹ بوت کن، جسمانی سپورٹ بوت کن، سپورٹ مدد ءِ ہر وڑیں طریقہ استاں۔ باید ما اے حالاتاں واقعی ثواب کشتر لوٹیں، واقعی اللہ رضامندی، راضی و وش کنگ لوٹیں، تو انسان اللہ تعالی مخلوق ایں، آئی ءَ خوش کنگ، آئی ءَ مدد کنگ، منی ہیال ءَ مئے درستانی ذمہ واری است ایں کہ ما اے تکلیفیں حالاتاں بایدیں ما اے وڑیں جد جہد بکنیں، کوشش بکنیں۔ واجہ انچو کہ کسو تو ہوں سماجی کاراں ہوارے گوں، سماج ءِ معاملاتاں سرپد ئے۔ لازم بلوچستان توکا قصور و برزے سطح ایں، میر معتبر باں، یک سور باں، وزیر و گزیر باں، یا کہ ہمودے ہما با اختیار مردم باں۔ جی۔ بلے عام لس مردم ہم لوٹاں کہ مئے اے حالاتا کمک کنیں، جی۔ مدد کنیں، ہر وڑا، اے حوالہ دگہ لہتیں انچیں گروپ ہستیں کہ آ پہ موقع سرا